بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. دونك مرحبا بكم مرة أخرى في هذه الحصة. دونك هذه الفقرة سأخصصها لتقاسم بعض التمارين المصححة حول مفهوم المتراجحة ومفهوم المعادلة. دونك سنبدأ بهذا التمرين. دونك هنا لدينا متراجحة كما كتلاحظوا. هذه المتراجحه 3 اكس ناقص 2 اصغر من ان تساوي 5 اكس ناقص 3. ثم قمنا باعطاء مجموعه من الاعداد، دونك هذه الاعداد اللي هي اعداد حقيقيه بطبيعه الحال، العدد ناقص 2 العدد الاول، ثم العدد الثاني كما كتلاحظوا هنا العدد 0، ثم العدد 1 على 2، ثم العدد 3. دونك السؤال هو parmi les nombres moins 2 0 1 sur 2 ça veut dire la moitié et 3 lesquelles sont solutions de l'inéquation. Donc, من بين هذه الأعداد غادي نشوفوا شكون هي التي تحقق هذه المتفاوتة. دونك متى تكون 3x ناقص 2 أصغر من أو تساوي 5x ناقص 3. دونك أولا سنحسب سيباريمون، يعني داكشي من الفاصل. دونك سنحسب داك الطرف اللي على اليسار. دونك هنا الطرف اللي على اليسار هو 3x ناقص 2، والطرف اللي على اليمين هو 5x ناقص 3. دونك عندما نعوض x ب ناقص 2، دونك lorsqu'on va substituer à x la valeur moins 2، دونك غادي نحسبوا على اليسار هذا التعبير هذا عفوا، ونعوضوا ناقص 2 في التعبير اللي على اليمين، وغادي نشوفوا فعلا هل المتفاوته غادي نحصلوا عليها متفاوته صحيحه ام متفاوته خاطئه. Donc, c'est un peu plus de temps. Donc, lorsqu'on remplace x par moins 2, donc, on va avoir x bin x it nan. On va avoir x nakis it nan. Ça y est, on va avoir x nakis it nan. Donc, on va avoir x. On va avoir x nakis it nan. On va avoir x bin adad nakis it nan. Ça y est, on va avoir. Donc, on va avoir un tabir harfi. C'est une expression littérale. Mais lorsque je remplace x par la valeur numérique moins 2, j'obtiens une expression numérique. Donc, l'expression numérique, je constate qu'on a deux opérations. Donc, la multiplication et la multiplication et la soustraction. Donc, bien sûr, je commence par la multiplication. Donc, je calcule 3 fois moins 2. Donc, ça donne moins 6. Moins 6 moins 2, ça donne moins 8. Donc, à gauche, lorsque je remplace x par... Lorsque je remplace x par moins 2, cette expression qui est à gauche donne la valeur moins 8. On va faire la même chose. Donc je remplace x par moins 2 dans l'expression qui est à droite. Donc à droite, nous avons 5x moins 3. Donc lorsque x égale à moins 2, j'obtiens 5 fois moins 2, moins 3. La même chose, on obtient une expression numérique dans laquelle on a la multiplication et la soustraction. Donc je commence par la multiplication, c'est une opération prioritaire. Il y a l'aspect. Donc on va vous rappeler ce qu'on a fait. Donc, quand on a fait le calcul, il y a une parenthèse, je calcule ce qui est entre parenthèses. Par la suite, je passe aux exposants. Et puis, les multiplications et les divisions de la gauche vers la droite, et ainsi les additions et les soustractions de la gauche vers la droite. Donc j'obtiens le mot, ce qu'on appelle PEMDA. Donc PEMDA signifie parenthèse, je commence par les parenthèses, puis on a les exposants, les multiplications, les divisions, les additions et les soustractions. Donc ici nous avons la multiplication et la soustraction, je commence par la multiplication. 5 fois moins 2 ça donne moins 10. Donc, moins 10 moins 3, c'est moins 13. Donc, qu'est-ce que j'obtiens? Lorsque je remplace x par moins 2, l'expression qui est à gauche donne moins 8. L'expression qui est à droite donne moins 13. Maintenant, on va comparer les deux valeurs. Donc, nous avons à gauche moins 8, à droite moins 13. On va les comparer. Donc, bien sûr, on sait que moins 8 est supérieur strictement à moins 13. Donc, on a le fait que nous avons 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 le symbole inférieur ou égal.
منين عوضنا لقينا هنا ناقص 8 وهنا عوضنا لقينا ناقص 13، هذا يعني ان ناقص 8 اللي على اليسار اصغر من ناقص 13. طبيعة الحال هذا الشيء خاطئ. دونك موان 2 سو ني با اون سوليسيون دو لينيكواسيون. لماذا؟ لان قلنا عندما قمنا بتعويض عدد اثنان ناقص اثنان حصلنا على اليسار ناقص 8 وعلى اليمين ناقص 13، ونعلم ان ناقص 8 ليست باصغر او تساوي من ناقص 13. كنعرفوا بان ناقص 8 كبيره على ناقص 13، يعني ان العدد ناقص اثنان ليس حلا من حلول المتراجع. غادي نديروا نفس الشيء مع العدد صفر. سنقوم بتعويض x بصفر كلا الطرفين. دونك اغوش عندما نعوض غادي نلقاو 3 x ناقص 2 غادي تصبح 3 في الصفر ناقص 2، 3 في الصفر هي الصفر ناقص 2 تعطينا ناقص 2. نديروا نفس الشيء على اليمين، 5 x ناقص 3 ستصبح 5 في الصفر ناقص 3 اللي هي الصفر ناقص 3 تساوي ناقص 3. On va faire la même chose, on va les comparer. On va comparer les deux résultats. Donc, كنعرفوا بلي ناقص 2 أكبر من ناقص 3. نعلم أن ناقص العدد ناقص 2 أكبر قطعا من ناقص 3. هذا يعني أن ناقص 2 العدد ناقص 2 أكبر من ناقص 3. هنا غادي نلقاو العكس في المتراجحة، أن inferior égal يعني ناقص 2 أصغر من أو تساوي ناقص 3، وهذا غير صحيح. وبالتالي نقول ان العدد صفر ليس حلا من حلول المتراجع. سو ني باز اون سوليسيون دو لينيكواسيون. غادي نشوفوا هذا العدد 1 على 2. دونك دائما سنعوض. دونك 3 اكس ناقص 1 ناقص 2 ستصبح 3 في 1 على 2 ناقص 2. دونك 3 في 1 على 2 تعطينا 1.5. دونك 3 في مضروبه في النصف تولي 1.5 ناقص 2 اللي هي ناقص 0.5. On fait la même chose à droite, je remplace x par 1 sur 2. Donc 5x moins 3 devient 5 fois 1 sur 2 moins 3. Je commence par la multiplication. 5 fois 1 sur 2, ça donne 2,5 moins 3. Ça donne moins 0,5. Donc, on va dire les résultats de l'Irkinahom. On sait que moins 0,5, bien sûr, il est inférieur ou égal à moins 0,5. Ici, on a l'égalité. Donc, c'est une expression juste. Elle est vraie. C'est une expression qui est juste, vraie. Donc, qu'est-ce qu'on va dire? On va dire que le nombre 1 sur 2, c'est une solution de cette inéquation. Donc, 1 sur 2 est une solution de l'inéquation 3x moins 2 est inférieur ou égal à 5x moins 3, parce que nous avons obtenu ici une inégalité vraie. Dernièrement, donc, je remplace x par 3. Donc si je remplace à gauche, j'obtiens 3 fois x moins 2. Donc on va avoir x bi 3 à tout l'inan 3 fi 3 naqis 2 qui est 9 naqis 2 t'atina 7. Nous voyons dans le tableau à l'yamin comme ça nous obtenons. On va avoir x bi 3 t'atina 5 fi 3 qui est 15. 15 naqis 3 t'atina 12. Hada yani anna wach 7 asghar min 12 12. Donc عندما نعوض على اليسار لقينا 7، وعندما نعوض على اليمين لقينا 12. فعلا 7 اصغر من 12، هذا يعني ان العدد 3 حل لهذه المتراجعه. دونك من بين الحلول ديال المتراجعه كاين العدد 3. نمر الى تمرين اخر. دونك في هذا التمرين اخر غادي نقوم بحل هذه المتراجعات. نقوم بحل بعض المتراجعات. دونك شوفوا هذا، لا voilà, on va résoudre ces inéquations. Résoudre les inéquations d'inconnu x suivantes. Donc هنا طبيعة الحال دو عبارة متراجعات من الدرجة الأولى بمجهول واحد. دونك جميع هذه المتراجعات هي متراجعات من الدرجة الأولى بمجهول واحد. من الدرجة الأولى يعني كاين أس واحد بمجهول واحد، يعني كاين فقط الحرف إكس، مكاينش الحرف مثلا إكس وإيكغيك إلى آخره. دونك ناخذ المتراجحة الأولى. دونك 7x زائد 3 أكبر قطعا من 2x ناقص 2. أون كومونس باغ سوبخيمي لي تيرم أون إكس دان مومبخ. دونك هنا مغاديش نخليو لي تيرم، منخليوش لي زيكس أغوش يا دروات، أون فالي غاسومبلي أون أن سول مومبخ. دونك غادي نجمعوهم في نفس الجهة. De même pour les nombres, on a زائد 3 على اليسار و ناقص 2، باش نخليهم مفرقين في كلا الطرفين ديال المتفاوته، لان كنعرفوا بلي ان هذا اللي على اليسار كيتسمى الطرف اللي على اليسار، الطرف الاول وهنا الطرف الثاني. دونك نلاحظوا بلي ان 7x يعني x يتواجد على اليسار و 2x على اليمين.
ثم العدد 3 يتواجد على اليسار والعدد ناقص 2 يتواجد على اليمين. دونك غادي نحاولوا اننا نديروا لي تيرم دو لا ميم ناتور اون ان سول مومبر. دونك باش نحاولوا نحسبوه. دونك هنا كاتبين باللي اون كومونس بار سوبريمي ان دي تيرم اون اكس دان مومبر باغ اكزومبل 2x اون اجوتون موان 2x ا شاك مومبر. دونك هنا كيفاش غادي نديرو نتخلصو من هاد 2 اكس اللي كاينه على اليمين، كنديرو نتخلصو منها سانو ديفو مقابل ديالها اللي هو موان 2x. دونك لاحظوا هنايا بلي عندنا 7x زائد 3 بالاسود على اليسار، وقمنا بسحب دونك درنا لا سوستراكسيون اون سوستري l'expression moins 2x. Donc on a soustrait 2x, ça veut dire que nous avons écrit moins 2x à gauche. La même chose à droite, on a moins 2x. Je commence par la simplification. Je simplifie 2x et moins 2x parce que deux expressions opposées, leur somme, ça donne 0. Donc, à l'IASAR, on a 7x, on a 2x. 7x, on a 2x, on a 5x. زائد 3 وعلى اليمين غتبقى لنا ناقص 2. الان غادي نسحبوا هاد زائد 3 خصنا نتخلصوا منها ما تبقاش. دونك كومون اون اجوت موان 3، اون فا اجوتي موان 3 ا غوش يا دروات. دونك سا دوفيان 5x بلس 3 موان 3 ا دروات ا غوش باردون سوبيريور ستريكتومون ا موان 2 موان 3 ا غوش. اون سامبليفي بار موان 3 et plus 3 parce que les termes sont opposés. Deux nombres opposés, ça veut dire leur somme, ça fait 0. Donc il nous reste à gauche 5x et à droite moins 5. L'un, on va faire le multiplicateur, le coefficient de x, donc il va faire le nom. Soit je divise les deux membres par 5, ou bien je multiplie par l'inverse de 5, les 1 sur 5. Là, je dois faire attention. Donc le nombre est positif, le nombre 5 est positif, donc on ne change pas le sens de l'inégalité. Donc le rams ديال المتفاوتة ما غاديش يتبدل لانني ساقسم او لا ساضرب في عدد موجب. دونك هنا هما داروا القسمه، دونك سي بوسيبل نديروا القسمه، وحنا في القسم كنا كنديروا في لانفيرس، جو ميتيبلي بار لانفيرس. دونك هنا غادي نضربوا في 1 سور 5. دونك هنا ديفيزي بار 5 او بيان ميتيبلي بار 1 سور 5 سي لا ميم شوز. هنا يا اما نديرو قسمه 5 او لا نديرو مضروبه في 1 على 5 على اليسار، غادي سا روفيان افير لا ميم شوز، او بيان هنا نديرو ميتيبليي باغ 1 سور 1 سور 5. دونك اون سامبليفيون ا غوش باغ 5 جوبتيان اكس، اي ا دروات جوبتيان موانز 1. دونك غادي نكمل موان 5 سور 5 سا دون موانز 1. دونك كيل سون لي سوليسيون دو سيت انيكواسيون؟ لي سوليسيون دو لينيكواسيون سون تو لي نومبر ريال ou bien tout nombre réel strictement supérieur à moins 1. اي عدد حقيقي اكبر قطعة من ناقص 1 est une solution هو حل لهذه المتراجحة الاولى. Donc هنا les solutions sont les nombres strictement supérieurs à moins 1. Supérieur هنا strictement ما كاينش égalité. Supérieur strictement ça veut dire moins 1 n'est pas une solution. نشوفوا المتراجعه الثانيه 2x moins 5 supérieur ou égal à 4x plus 8. On va dire une autre manière, on va rassembler les termes en x en un seul membre et les nombres réels, les constantes, ce qu'on appelle les constantes, les عدد ثابتة في نفس الطرف. Donc هنا هذا 4x اللي متواجد على اليمين غادي نسحبوها. لاحظوا هنا بلي عندي 4x على اليمين غادي نحاول نتخلص منها وذلك باضافه المقابل ديالها. عندنا زائد ناقص 5 على اليسار غادي نحاول نتخلصوا منها لأننا سنقوم بتجميع العدد الثابت على اليمين والمجاهيل على اليسار. دونك هنا ناقص 5 باش نتخلصوا منها سنضيف زائد 5. فوالا. دونك منين غادي نسحبوا 4x من كلا الطرفين غتولي لنا 2x ناقص 4x على اليسار، اللي نحسبوها تعطينا ناقص 2x، تبقى لنا ناقص 2x ناقص 5. وعلى اليمين كانت عندنا زائد 8 ويتبقى طبيعة الحال لأننا قمنا باختزال 4x ناقص 4x. الآن قلنا كما قلت سابقا سأتخلص من ناقص 5 وذلك بإضافة لوبوزي ديالها اللي هو 5. دونك غادي نزيد 5 لليسار و 5 لليمين، سأختزل بالعددين المتقابلين يعني المجموع ديالهم كيعطينا 0، تبقى لنا موان 2x أغوش. وعلى اليمين زدنا 5 على 8 تعطينا 13. الان سنتخلص من هذا لو كويفيسيون دو اكس، المعامل ديال اكس، هذا العدد اللي مضروبه فيه اكس اللي هو ناقص 2. دونك باش نتخلصوا من ناقص 2 يا اما غادي نديروا القسمه على ناقص 2 اولا سنضربوا في 1 على ناقص 2. دونك جميع الطرق ممكنه وصحيحه.
شريطة أنني نرد البال هنايا لأن غادي نضرب أو غادي نقسم على أن نومبر نيجاتيف دونك لو سين يشونج دو لينيغاليتي دونك أون ديفيز شاك مومبر باغ موان دو أور موان دو سي أن نومبر نيجاتيف دونك هاد لو سونس دو لينيغاليتي الرمز ديال المتفاوتة اللي كاين هنا غادي يتبدل دونك كانت أكبر من أو تساوي غادي تولي أصغر من أو تساوي دونك هنا لاحظوا كانت سوبيريور أو إيكال غادي تصبح انفيريور او ايغال باسكو جي ديفيزي باغ ان نومبر نيجاتيف ابري سامبليفيكاسيون دونك هنا غادي نحتاجلو بناقص اثنان كما كتعرفوا دونك هنا عندي ناقص اثنان في لو نيميراتور وناقص اثنان في لو دينوميناتور غتبقى لنا اكس دونك اكس سي انفيريور او ايغال ا موان 3 سيغ موان 13 سيغ 2 سيغ 2 موان 13 سيغ 2 خصنا نقول موان 12 موان 13 باردون سيغ 2 غادي نكتبوا الجملة لأن قلنا ديك الجملة مهمة خصنا ضروري نكتبوها دونك لي سوليسيون سون لي نومبر انفيريور دونك الأعداد الحقيقية اللي أصغر من أو تساوي ناقص 13 على جوج لي سوليسيون سون لي نومبر انفيريور ايغو أ موان 13 سيغ 2 أو بيان نقولوا تو نومبر ريال تو نومبر ريال انفيريور أو ايغال أ موان 13 سيغ 2 إت أون سوليسيون دو لينيكواسيون On passe à l'équation numéro 3. Donc, toujours la même chose. On va rassembler les termes en x en un seul membre et les constantes dans le deuxième membre. Donc, on a moins 5x moins 9 inférieur ou égal à moins x plus 2. On a x qui est ici, on défend l'opposé de l'autre, qui est x. Donc, il y a x à la limite, on a mis un x, parce que là, on somme, ça fait 0. وعلى اليسار غادي نبسطو اون فا سامبليفي هاد ليكسبرسيون فا راسومبلي لي تيرم اون اكس كاين ناقص 5 اكس وكاين زائد اكس دونك الى حسبناهم غادي نلقاو موان 4 اكس بيان سور موان 9 انفيريور ا دروات اي نو ريست سولمون 2 المرحله المواليه هي التخلص من هاد ناقص 9 دونك كومون اليميني موان 9 جو دوا اجوتي سون اوبوزي دونك لوبوزي دو موان 9 سي 9 سي بوزيتيف بيان سور ومن بعد غادي نتخلصوا من ناقص 9 زائد 9 المجموع ديالهم كيساوي صفر تبقى لنا على اليسار ناقص 4 اكس وعلى اليمين كانت عندنا جوج زدنا عليها 9 تولي لنا 11 ليطاب سويفونت هي اننا نتخلصوا من هاد ناقص 4 دونك كيفاش نديروا نتخلصوا من هاد ناقص 4 الطريقه هي يا اما الضرب في المقلوب او القسمه على العدد ناقص 4 شريطه ان نفس العمليه نقوم بها انني نرد البال لانني سأضرب أو سأقسم في النومبر اللي هو النومبر نيجاتيف دونك سي ان نومبر نيجاتيف موان 4 يعني أن الرمز ديال المتفاوتة سيتغير لاحظوا بلي هنا كانت انفيريور أو إيكال غادي تولي لنا سوبيريور أو إيكال دونك أبخي سامبليفيكاسيون دونك أنا غادي نختزلو بناقص 4 ونختزلو بناقص 4 تبقى لنا إكس سوبيريور أو إيكال أ موان 11 سور 4 دونك نكملو بجملة نختم بجملة Donc, je vais vous dire que tout nombre réel supérieur égal à moins 11 sur 4 est une solution de cette inéquation. Ou bien, les solutions sont les nombres supérieurs ou égaux à moins 11 sur 4. Donc, la dernière, donc, on a moins 2x plus 3 inférieur strictement à moins 9. Donc, on a dit. متراجعه اسهل من المتراجعات السابقه لماذا لان كما كتلاحظوا هنايا اكس يتواجد فقط في اليسار يتواجد فقط في الجهه اللي على اليسار دونك هنا يكفي اننا نتخلصوا من زائد 3 زائد 3 اللي كاين هنا كيفاش غادي نديروا نتخلصوا منها سنضيف المقابل ديالها اللي هو ناقص 3 كلا الطرفين دونك هنا الملاحظه راه مكتوبها il n'y a pas de terme en x dans le membre de droite donc on s'occupe que des termes sans x donc on va utiliser les termes qui ont x on va ajouter moins 3 aux deux membres on va utiliser la même façon que nous avons fait on va utiliser la même façon que nous avons fait après d'aller on va utiliser moins 3 et 3 on va utiliser la même façon que nous avons fait parce que nous avons fait 0 on va moins 2x à gauche à la limite on va utiliser moins 9 et après l'adapter moins 3 on va utiliser moins 12 المرحلة الموالية هي التخلص من لو ملتيبليكاتور دو اكس و بيان لو كوفيسيون دو اكس اللي هو موان 2 اون فا ملتيبليي باغ سون انفيرس اللي هو 1 سور موان 2 و بيان اون فا ديفيزي تو سامبلومون لي دو مومبر باغ موان 2 ا كونديسيون جو دوا فير اتونسيون باسكو جو دوا ديفيزي باغ ان نومبر نيجاتيف اللي هو موان 2 دونك لو سين دو لينيغاليتي شونج كانت عندنا انفيريور ستريكتومون غادي تصبح سوبيريور ستريكتومون كانت عندنا اصغر قطعا ستصبح أكبر قطعا
اختزلوا بناقص 2 على اليسار واليمين كذلك غادي نختزلوا ناقص 12 على ناقص 2 تعطينا 6. دونك ان نومبر نيجاتيف ديفيزي بار ان نومبر نيجاتيف سا دوفيان بوزيتيف بيان سور. وبالتالي سنختم بجملة اون كونكلو اون ديكريفون لي سوليسيون على دون فراز. دونك غادي نكتبوا بلي ان جميع الاعداد الحقيقية اللي كبيرة قطعا من 6 هي حلول لهذه المتراجعة. دونك